حانتنش تقاطعمي كم يقرا بسقطان هيوتنا أبكل تخز مقلوم كم تغل حسيبكم تفلتلو زخوانا نقر تفنجرو زفتر نقر ايكونن ويون بسنكناتنا عندران نوهابو شخم زيك خون غاليو بقى حانت حدس أردمز مسمع كتكون تغليها حيدت قالات مسمعنا مغير هيوت تفتيرو أبكل تغمقلنا خال حانت قال نسمعيتاتنا لويتا مس حداش زين فلت أنا بسنا ختل علينا تغليها هاند بس دما اتتمال زنبر كايو نسخان اتلوم زخون كايو نسخان كان مقداو آبيو فحفح بلكا مروخا أب حدا شنخ دويلو يزارب هكالكا غابت حدا شنخ كوينو كالقبل عمونغو استغرقرت نفسخا موصء دليها ختمت أطر ترخبا فغرت راح أخول زيكونو لقاطعم كمزلو دويل كات مسكرو لقاطعم يفتر كتور تمنيتات لبخا بميزان سعيرو نبسخا كاب سرعات وقعن وطيا نت زي نبور كتقبر سرخبا قوار 33 عامتي زفتو سبعي هلني تعانكيفة كدمخي استحن زبل ما يدلي صبا زقبلني حيواي سبعي ود شمنت عامت ولاد لنا نشتو قلصمو اب كسادي تقليلو زدق الشكورينا قلعي زلنا حقوساتنا نيرنا نابرانا تشفن ناي بيزنس شوق سلازلاتنا بزحوتو نابرا يبلنان بدق نزرينا بتلي كمان قنوع هيوت زنبر يلن حج قال دمصات فيو زاتونا سيطان زولك مسل غزانا رفتها دي مولو اتطنقخ انه نناي نابرا بصايكا امون مخان اتزعبيت عدلت مخانو اصبيق يفلطه غنا طلمت معازي جمر ابي شنخ يودا ايفلطنيو منالبات مسكال سبب زلوكا سعمت طلمت زجمر يمسل يخون غنا اب غزا كوفيلكا بادونت ترجم البانت كسمعكا مسجمر شعو طلمت زجمر متامد غلكا علامي تبلو ولاد كلكا اندحر ترجم البانت زسمعكا حليو درو امنتا غديلكا لخا صبح حدا عينت نيرو نابرانا غزانا الله شغنا خالا غزان توعيله تمساسالي ناي غزا سرح كسرح وعل شغن تخيد خا تمساسالي شقات كشيت يوعل تمساسالي هيوت تمساسالي سعمتن فقرن تمساسل توازاتات يتبوزح غزي بوتا زقيايرو تمساسالي صوفان عراتن بقى كل نجار تمساساليو انت هنا زنا هيوت دققمات سلچوني كبلن لو تددي كال نجار كالشن ايذكرني حدا نغو هجن نبسي اب كال شنخ ابنا يطفات شنخ ركيص ارخي بيا فقر زي غودولو غزاي كنسو اتسغاو دليت غن طفيو نبره دليت كطفخ بغاسن كلو خا اي طنقق كانيو معصون كي كحكو حاتيو ناكالات كاتماليو وصيو زخيد اب حدا اغامشت اب تليفوني ناي تيليجرام صندوق حدا ملختي اتو ناي دمص ملخت سلازنبره نتي اب تي في زريو زنبركو فيلم دوابيله سمعهو اتدمصي هينوك شفر الى بزمزغبكو وزرياتيني هينوك شفر مالت اب سرحنا سلاطان كالو تحملتن زمرالسلنا سبيو قرب دنگرگر اندابلني كيف تسمعهو هدئ زبلن ناي عنتار سباي دمص خوينو فقرن ناي قريتا محصنتان استسكمه وعي قالات ينيرو اتمل اختي ليدو زبل قالات زوزحو سلازنبره امنا تدناغيره دغاغي مسمعهو قصيلغن نقلت بمدوال كم عينت سدسب مخانون كاب حج جميرو كاب سرحه كم استباررن حبركو نسجن بهداءات انتا كم استفتر حتتني لكات ملختي نابلديات بحال افكاريتو استلاخي نيرو بسم سلن مساسل دغاغيو ناباي كم زلاخو حبيرو دغاغي ميقريت حتيتني انا ون امينه يوسلز نبركو تقبلكو اتملختي دمسيسيو لمد عدتي وتون قصله
ድሕርሶምን ከም ልሙድ ሸቐጥ ከራግፍ ኢሉ መፅዩ ኣብ ስራሕ ተራኸብና ኣነ ብዙሕ ኣይተገደስኩሉን ነይረ ንሱ ግን ብሕፍረት ይዒንቱ ካብ ዒንተይ ከህድመን ተዓዘብክዎ ብትሕትንኡ ኣዝየ ተገረምኩ ቀልቢ ሂበርዮ ዘይፈልጥ ወዲ ሎሚ ግን ኩሉ ነገራቱ ክዕዘቦ ጀመርኩ እንተስ ብስፖርት እንተስ ብስራሕ ምኽንያት ዝተስተኻኸለ ናይ ሰውነት ቅርፂ እዩ ዘለዎ ብባህሪኡ ህዱእን ቁጥቡን ምዃኑ ተዓዘብኩ ነቲ ናብ ስልከይ ዝሰደዶ መልእኽቲ ደጊመ ክሰምዖ ደልየ እንተፈተንኩ ለካ ደምሲሶ እየ ቁሩብ ናይ ሕርቃን ስምዒት ተሰማዓኒ ንነብሰይ እውን ተዓዘብክዋ እቲ ድምፂ ዋላ ተደምሲሱ እምበር ቀጻሊ ግን ናብ እዝነ ልቦናይ ይመላለስ እዩ ነይሩ ሓደ መዓልቲ ኣብ ጎኒ በዓል ቤተይ ደቂሰን ከለኹ እቲ ትሑትን ሰላማውን ድምፂ ኣብ እዝነይ ብሕሹኽታ ዝመፀኒ ኮይኑ ተሰማዓኒ እቲ ዘይፈልጦ ሰብ ነታ ካልእ ዘይፈልጣ ልድያ ክዛረባ እንከሎ ዝነበረ ኣገባብ ኣገላለጻ ካብ ልሙድ ዝወፀ ኮይኑ ተሰማዓኒ ናይ ቅንእ ስምዒት ክወረኒ ነብሰይ ተፈለጠኒ ቁልሕ ኢለ ነቲ ኣብ ጎነይ ደቂሱ ዝነበረ ሰብኣየ ይጠመትክዎ ኣብ ሓያል ናይ ድቃስ ባሕሪ ሰጢሙ እዩ ነይሩ ቀስ ኢለ ተሲኤ ኣብ መስኮት ደው ኢለ ንስምዒታተይ ክዕዘቦም ፈተንኩ እንተኾነ እዚ ዝበሃል ትርጉም ክህብኑ ስለ ዘይከኣሉ ተመሊሰ ደቀስኩ እቶም ሄኖክ ዝተዛረቦም ቃላት ክሳብ ክንዱ ሓደሽትን ኣገረምትን ኣይነበሩን እንተኾነ እቲ ዘድምፀሎም ኣገባብ እቲ ወዲ ተባዕታይ ንጓል ክደልያ እንከሎ ዝዛረበሉ ኣገባብ ግን ረሲዕዮ ስለ ዝነበርኩ ኣዘኻኸረኒ ሰውነተይ ነቲ ኣብ ሓዳር ካብ ዝኣቱ ዝረስዖ ፍቕሪ ቁልዕነት ዘከረ ሓደ ንግሆ ተላዒለ ሹቕ ተዘይከድኩ ኢለ ብንግሆ ኸድኩ ዝኾነ ናይ ተደላይነት ናይ ተባሃጊት ስምዒት ክስማዓኒ ኣመና ክብህግ የቐኒየ ስለዚ ቀጻሊ ክዳን ቀያይረ ጨናቲ ቐባቢኤ ስራሕ ክኣቱ ካብ ዝጅምር መዓልታት ገይረ ኣለኹ ሎሚ ግን ሄኖክ ዝመፀሉ መዓልቲ ስለ ዝነበረ ሕጉስቲ ምንባረይ ዝክረ ምስ መፀኻ ካብቲ ልሙድ ወፃኢ ብዙሕ ይዕለልና ዝበዝሕ ኣነ ዝዛረብ ነይረ ግን ስለ ሓፈሻዊ ኩነታት ምሳና ርክብ ብዛዕባ ዘይብሎም ሃለብለዋት ይንዕሊልና ሕጂ ቁሩብ እቲ ኣብ መንጎና ተፈጢሩ ዝነበረ ዝሕፍር ነገር ክቕንጠጥ ጀሚሩ ኣሎ ሄኖክ ክዕልለካ እንከሎ ብጣዕሚ ርእሰ ተኣማንነት ኣለዎ ብዛዕባ ብዙሕ ነገር እዩ ዝፈልጥ ስኽን ኢሉ ብቐጥታ እዩ ብዛዕባ ተርእስቲ ዝዕልለካ ናባይ ክጥምት እንከሎ ከዓ ካብ ካልኦት ሰባት ፍልይ ብዝበለ ገና ሕጂ እውን ተደላይትን ተፈታዊትን ከም ዝኾንኩ ብዘይፍልጥ መልክዑ እዩ ዝጥምተኒ ሰብኣየ እኳ በዛ ጠማምታ ዝኻብ ዝጥምተኒ ዓመታት ሓሊፉ ኣሎ ካብ ሰብኣየ ጀሚርካ ካልኦት ሰባት ዝጥምቱኒ ከም ሰይቲ ሰብኣይ ኣዶ ቆልዓ ከምኡውን ወናኒት ናይቲ ትካል ገይሮም እዮም ካብዚ ኩሉ ነፂሎም ነቲ ሓቃዊት ምስለይ ብዘይመለቀብታ ክርዩኒ ኣይኽእሉን እዮም ሄኖክ ግን ብዘይ ዝኹሉ መቐፀልታ ነታ በይነይ ኣነ ዝኾነላ ምስለይ ዝጠመተኒ ይመስለኒ ነዚ ሓቂ ካብ ዝተረዳእኹላ መዓልቲ ጀሚሩ ከዓ መንገደይ ሰሓትኩ እቲ ጉዳይ ብዛዕባ ፆታዊ ርክብ ወይ ውስልትና ኣይነበረን ነገር ውሽጥና ብዝጥምት መልእኽቱ ዘይርድአካ ኩነት እዩ ተጀሚሩ ኣነ ከዓ ክሳብ ሕጂ ዘይርአ ምንባረይ ነቲ ሓቃዊት ነፍሰይ ዝጥምት ሰብ ከም ዘይነበረ ክስምዓኒ ጀመረ እዚ ከዓ ሓደገኛ ነገር ሒዙለ ይመጽ እዩ ሓደገኛነቱ ኣብ ዝተረዳእኹሉ ግዜ ነቲ ዘስእነኒ ነገር ኣብ ዝመዘንኩሉ ግዜ ድማ ረፊዱ ነበረ ገና ሕጂ እውን ጭዋ ሰበይቲ ምዃነየ ንነፍሰይ ዝነግራ ነይረ ኣብታ መዓልቲ ናብ ገዛ ከይደ ድራር ኣዳልየ ካልእ ልሙድ ስራሕ ወጊነ ምስ ወደይ ትርጉም ዘይብሎም ዛንታታት እናነገረና ምሲና በዓል ቤተይ መፅዩ ድሕሪ ሰላምታ መንኮበይ ተንኪፍኒ ናብ ውሽጢ ምስ ሓለፈ እቲ ኩሉ ግዜ ዝስማዓኒ ናይ ተሓጓስ ስምዒት ሰኣንክዎ ሰውነተይ ድሮ ምሳይ ኣይነበረን ልበይ ምንት ከላ ኣካለይ ግን ድሮ ናይ ጥልመት ማዕጾ የንኳሕኩሕ ነበረ ሄኖክ ውሽጠይ ምስ ጠመተ ኣብ ነብሰይ ንዘመናት ተቆሊፉ ዝነበረ ገለ ነገር ክኽፈት ተሰማዓኒ ሄኖክ ካብ ሰብኣይ ዝያዳ ሕያዋይ ኣይነበረን
ويون بقال نجار زيادة زحشي نبرن جنا أنا خجلت بزغبدن من قد يرينو نيرو أنا عدمي ملؤ زسانكو جندما سمك هو زي كالكو نجاريو هينوك مسيز مرؤز مثلني بتشاجن دحرق زي أبشقنا موعال نسو أب صرقيا مكينان تزور كل حساباتو أنا خمزهونكو خسئل جمركو دحرق زي كنيو حساباتي سجيرة أبشق موعال قديفة أبغز أخو الجمركو ودي أب تمرت بيت أبصحي نجوز مخار معلتاو سرحي كونه اتن قبرو زلنا جيجا مخانو كلتينا نفلتينا نبعال بيتي كحدنا يوكم زخونا نفلتينا جن كنو قوارتو يكالنان حدا نجر جيجا مخانو نفلتكا وصيتو كم زي حقوسكا نفلتكا جن كأب تتكباركا موعال زي متراف أب عالم تزخف نجر مسلني مع زخفيته جزاك سابزاتو سمعيتاتي كلهم برهاني مستفو جزام ساعته جن بناي نسحقو حري البلب نسب أيه بملو عينته كابز طمتو معلتات حليفيو مخنياتو عينتو ملو ابنتين زحلبا كاب نبسون العليو نروح يزامنا إذن تعزب كل نجار كنا زيد لي اتنا عشت تعبت ولا دين تجبتان نسحي زايدو هاتيل كتفي زمتني بعال بيتي نزخلو لو تطاتي كعزب زي مخالو خا فصيمو يفلطننيو وي هيتمتنني زولو زبل ملختي هبنمو زغدد يحرق لعلو كلو خا نفسي يصلا كل ነገር ከቋርጾ አውስን ንጽባሕይቱ ግን ነብሰይ ያብታ ነውር ዝፍጽመላ ገዛ ያዝረኽባ ሕጂ ኣብ ክልተ ዓለም ዝነብር ሓጢያተኛ ኣካለይ ኣብ ሓደ ሸነኽ ሰይት ሰብኣየ በዓል ቤታ ዝፈትዎ ጣዕመ ቡና ኣለልያ ተፍልሕ ወርዘይቲ ሰበይቲ ኣብቲ ካልእ ሸነኽ ከዓ ሓንቲ ንድሌታታት ትግዛእ ደፋር ኣራዊት ነታ ኣካላታ ዘብህጎ ግን ካናታ ዘይኮነ ሰብኣይ ትግዛእ ሰበይቲ እቲ ዝኸፍአ ነገር ከዓ እቲ ፍርሕን ካብ ስርዓትን ወግዕን ምውፅእ ኣይኮነን እቲ ዝኸፍአ ነገር እቲ ዘይነጸሩ ስምዒታት ተሰኪሙ ዝጓዓዝ ዘሎ ኣካላተይ ተደናጊሩ ምህላው እዩ ኣብ ጎኒ በዓል ቤተይ እንትድቅስ ለውሃት ዘለና ዛንታ ተኣማንነት ንብዙሕ ዓመታት ዝተሃንጸ ፍቕሪ ይስምዓኒ ምስ ሄኖክ ክኸውን እንከለኹ ከዓ ተደላይት ከም ዝኾንኩ ዝጥመት ሰብ ከም ዝኾንኩ ካብ ገለ ድቃስ ዝተበራበርኩ ሓዳሽ ሰብ ከም ዝኾንኩ ኮይኑ ይስምዓኒ እዚ ኣየነይቲ ኣነ ዝብል ሕቶ ክፈትሖ ዘይከኣልኩ ድንግርግራት ልበ እዩ ኣየነተኒ ኣነ እታ ዓድሚ ኣምሉ ነዚ ህይወት ዝሃነጸት ወይስ እታ ሕጂ ካብ ዝኽሉ ክትሃድም ትፍትን ዘላ እታ ልበይ ኣብ ቁኑዕ መንገዲ ከም ዘለኹ ትምስከረለይ ዘላዴ ወይስ ተእምሮ ይጋጋ ከም ዘለኹ እናዘኻኸረ ክመልሰን ዝፅዕር ዘለኹ ልብነ እምሮን ከተዓረቕ ብዙሕ ይፅዕር ግን በብመንገደን ክጓዓዛ ካብ ኢደይ ይሞልቃኒ ንጎንጎ ካብ ሎም ጀሚረ ከቋርጾ ከም ዝኾንኩ እየ ዝምሕል ግን ከ ንምሸቱ ፈሽለ ነብሰይ ኣብቲ ኣይረኽቦን እየ ለዝመሓልክዎ ቦታ ይረኽባ بتكباراتي زخرع ጨካን ሰበይቲ ከም ዘይኾንኩ ይፈልጥ እየ ግና እንተስ ብስቕታ ተኸዊለ እንተስ ብፍሽኽታ ተኸዊለ እቲ ሓቂ ግን ካብ ንብር ህይወት ወፅኤ ናብ ደልሃመት ይጥሕል ምህላዊ ይፍለጠኒ ምህላዊ እዩ ልዕሊ ኩሉ ከዓ ሕጂ ካብ ህይወት እንታይ ይደሊ ከም ዘለኹ ኣይፈልጥን እየ ውሽጠይ ገለ ሓገዝ ከም ዘድልዮ ይርዳእኒ ኣሎ ግና ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እየ ዘለኹ ነዚ ክርዳእ ዝኽእል ዝኾነ ሰብ ከም ዘየለ ይፈልጥ እየ በዓል ቤተይ ሄኖክ ዋላ ኣነ ክንርድኦ ናብ እንኽእል ዓይነት ኩነት ኣይኮነን ፈሲሰ ዛንታይ ስለ ዝሰማዕኹምኒ ኣዝየ ዘመስግን ሰላም